Bien, Chuchilla. ¿Cómo se llamó? No, allá. No, no, el Tapelio. La Tapolio. السلام عليكم ویلکم ٹو مائی پیج زہم زشان احمد پگو من گرو سار وقت دے ساڑھے آٹھ بجے اور واک پانی ہوئے تو خراب ہوتی ہو سدھا سدھا بٹ ہے وہ بگو جا ایستا بٹ ہے درج کم نہیں آؤس مرمت کے بھائی ہاں پدی کی جی کم دے تھا کل پا بائی پاس پانی جائے تھا ایستا ہوگی پکی پکی پنن ډیر خسته لړ ده مور چې کم دی را ختلې دی خو سور نه دی خو بیا خو پاسه خسته مو خسته دې کې تربل لاگے پورے پل روڈ دشان بندہ ور کے اجازت پلو اللہ مسپارم اللہ